حاج اكمل. अंदर बैठ जा तो साहब चल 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 खेसको ऊपर दे نقل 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 चल निकल ले रंबा जी ले ना ना रंबा जी جڑا
مانس مانس چل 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 نیکل سكسس جاهي عميزة وبارد وارد جو يا بكار يا جماعة يا جماعة يا جاكا بيجا اندر لا جاكا اندي دي رمبا دي اتوا مي اپنی سو جانا مونا میں پہی جائے تو سپن وا جاكا وا جو اوی جاگ مان بدل لے چھ سوڑی چھ تو کیڑا ون مکو کیڑا کیڑا واچو بک ارے اے ٹیکنیکل ولكن يجب ان يكون هناك Shiva!
રાહ જોશે. ચારે ચાર નું ઢાય જગમાલ. હવે અંકુર ભાઈ ચકા રમવા દે. ચકા નહી નાના ચકા નાના ચકા ના કયા બોલ છે.